بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شمے گوہارا گوشت، زی پنچ ہمبراہ کہ اے ٹیم ءِ ہر وقت ہمبراہ بوتگ انت و مدد ءَ کتگ و پروگرام ءَ گون بوتگ انت۔ وندرا زی حادثہ ای بوتگ انت و آ پنچیں پش نہ کپتگ انت۔ چہ رب ءَ دعا انت کہ آہاں جنت الفردوس ءَ جاگہ بداں، آنی مغفرت ءَ بکاں۔ و دوئم، سیڑیں مردم اوشتاتگاں، من نداناں اے بلوچاں یا پنجابی، کہ پنجابی تعداد مرچا گوادرا چہ بلوچاں گیشتریں۔ اگاں بلوچے ہستیں آ پروگرام ءَ بنندی گوں مئے دل وش بی۔ و من نداناں بہرحال گیشیں۔ و پلان ہم دیمے ہمشیں دیمتریں کہ بلوچ کہ ادا آباد ایں، اے چدا کشگ بہ بی۔ گوادر ءِ اصل پلان، اصل پروجیکٹ، آ میگا پروجیکٹ ءِ سر تاج کہ ہستیں ہمشیں کہ گوادر ءِ اصل آبادی چدا کشگ بہ بی، گوں لانچاں ٹیر پیٹ کنگ بہ بی، تو جنگلا یلہ کنگ بہ باں، اے شہر ءَ برے بلڈوزر کنگ بہ بی، و اے پنجاب ءَ پدا حوالہ کنگ بہ بی۔ شمارا پہ ہمے واسطہ جست کنگ نہ بوتا، واجہ شمارا جست نہ کتا، یا برے ہانا حوالہ کتا مسقط ءَ، پدا مسقط ءَ واپس حوالہ کو اشانی، اے ونو ہنچیں مریں کنجوسکی کہ انو کسی حوالہ ہو نہ کمارا۔ سیکنڈ، گوہارا میں گپ جا، ابیرا آ گوشی بلوچ ہچ جاگہ مزاحمت نہ کن۔ کمو کہ کیسی حوالہ گپ جا، ریکارڈ کے صرف یک سیکنڈ آئی میں کریکشن آ کنا۔ یہ ابیرا بہن آپ کے لیے ہے، ریکارڈنگ کا آپ نے کہا کہ کوئی کیس نہیں ہوا ہے۔ ریکارڈنگ کا ایک کیس ہوا ہے، ایک بلوچ نے، میرے والد مولانا عبدالحق بلوچ نام تھا، یہ آپ چیک کر لیں، یہ گوگل میں آئے گا نا۔ صرف یہ ایک ہی کیس ہے اور کسی نے اس کے بعد نہیں کیا تھا، ایک ہی کیس ہے۔ چدو بعد وتی گپاں کوشش کناں کہ زیادہ مباں۔ بلوچستان و قدرت ءَ ہر جاگہ کہ تو گپ جنے، معدنیات، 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 و شمے معدنیات اشیں شمے کشائیں۔ و ربا ہنچیں شمارا معدنیاتی واہند کتا کہ شمارا ہچ سرکار ءِ کسی چمداری ءِ ضرورت نہیں، شمارا صرف ادا کار ءِ اجازت بداں، شمارا بس ایں۔ وتی لوگاں ہو لاپ دے، او دگراں ہو لاپ دے، ہمساہگاں ہو دے، شمارا صرف یکیں بس ایں۔ بلے مصیبت اشیں کہ ناہار چم سکاں کہ ادا شمارا ما روگا میلا، ایشی تی کشائیں، بلے ادا ہم ترا روگ اجازت نہیں۔ چیز مستریں ظلم دگہ چی بوت کن۔ شمے واسطہ مستریں چو مثال واجہ نام ہنو گپت، فلسطین یک بلاہیں مثالے۔ اوشی واسطہ ہم 2003 ءَ 4 ءَ یک برے ما ادا اتکگیں، منی کماش بوتا۔ ما ادا بازیں جاگہ گشتگیں، لوگاں، لوگاں شتگیں، مردماں گوشتا کہ اللہ نام ءَ وتی زمیناں بہا مکنے، زمیناں اشاں مدے کہ دیمترا شما وتی جند لوگ توکا چو فلسطینیان بے و یہودی شمارا ہر رو میزائل جنت، شما پہ نندے گریوے۔ اے چیز شمے سرا کیت۔ گوادر دو گوادریں، یک گوادریں واجہ اسلام آباد آئیں کہ آ سنگاپور ایں، آدا یک پورٹے ہا، آیا یک وسط ایشیا ءِ مستریں تجارتی روٹ بندرگاہ آ ہستے، سنگار ہاؤسنگ آیا ہا، دگہ نزاناں چی چی ہا۔ و دومی گوادر مئے شمئے دیما ایں کہ ادا آپا ایں۔ آ گوادر کہ آہانی چما ایں، آ گوادر واقعی پر آہاں ہست ایں۔ کہ آ گوادر پورٹی شمئے کشا ایں، من نزاناں شمئے توکا چیچو مردما دیتا، بلے منی خیالا شمئے توکا اکثریت اگاں ما بگوشاں شمئے توکا کسا اے پورٹ توکا ندیتا۔ پنجاب واسطہ ایں، پنجاب ایشی توکا آیاں، ہما کارا آیاں، شمئے صرف پیش دارگ واسطہ ایں، شمئے دریا ایں، شمارا ادا روگ اجازت نہیں، شمئے چمانی دیما ایں، شما شت نہ کنے۔ چیز مستریں آزمائش دگہ چی بوت کن؟ اسلام آباد گوادر واقعی پہ اسلام آباد ہستیں، کشا ایں، شمئے گندے، بلے شما شت نہ کنے۔ باید اشیں کہ جاگہی ترقی بی، اول ہمودے مردم زورگ بباں۔ بلے شمارا جست کنگ نہ بی، برے کوہا آ دست و شیک حوالہ کنگ بی، برے اے دستا۔ ما شما نوں نزانیں اشی بے وسی بگوشیں، بدقسمتی بگوشیں، چے بگوشیں۔ گوادرا ہور بوتا، وقتاً پہ وقتاً بوتا۔ میگا پروجیکٹانی ہر قصہ ہر وقتا مئے شمئے دیما گوستا، آنی ما قصہ ہم نہ کناں کہ چی چی دا بوگا ایں میگا پروجیکٹانی ناما۔ کہ اے حادثہ کہ من زی نام گے، ایو میش میں بلوچستان ءِ کہ ماشاءاللہ مستریں روڈ کوئٹہ ءَ چہ کراچی ءَ روگا ایں۔ و پنجاب ءَ وانو ما سفر کتا، آہانی ہم روڈ ما دیتگاں کہ گاڑی 140 ءَ رو حادثہ نہ بی، میگا 80 ءَ ہم حادثہ بی تو گاڑی و مردم پشت نہ کپاں۔ اے مئے روڈ کہ سرکار ءَ مارا داتگاں، اے ہماہانی ہما میگا پروجیکٹ یک قسمی ہے۔ و مئے شمئے میگا پروجیکٹ ءَ ما شمارا گندگا ایں کہ آپ توکا اے آپ ہنچو کہ ما شمارا ساری ءَ نام کہ گوادر ءَ ہور بوتا۔ وقتاً پہ وقتاً 2007 ءَ، 1998 ءَ بلائیں سیلابی ءَ نہ زاناں کجام کجام علاقے گپتا۔ بلے گوادر شہر ءَ ہچبر اے وڑا آپ نہ بوتا کہ گوادر ءِ آپ ءَ راہ بوتا۔ آ نیمگا شتا جہلا یا ادا چہ کشا ایر اتکا، چونیا شتا، بلے آ کہ جہلی نیمگا روان کا آپ وتی راہ وت پٹی روت ایں۔ وقتی کہ آپ راہ تو ترقی دیے، بندے بلاہیں بندے، او اے روڈو انچینی کہ مئے دل سچگ نہ کپی کہ روڈا مارا شمارا گردگ اجازت نہیں، اشی وجہ ما شما آپ آروتے ہیں۔ اے روڈا مارا شمارا گردگ اجازت نہیں، بازیں بلڈوزر کتے ہیں۔ گردگ اجازت نہیں، ہمشی وجہ مرچی شمئے گوادر درا آپا ہیں۔ اے گپا اگر جنے ٹویٹر توکا کہ جی روڈ واجہ ما بوتگیں، گڑا چا سیڈا زاہ دیگا شروع باں کہ شمارا واجہ ترقی وش نبی، شمارا روڈے داتگے۔ آنو دے حالا صحیح نہ کہ مردمان توکا چیچو مردمان اے روڈ بارے دیتا دا سفر کتا نہ کتا۔ ہنچو کہ من شمارا نام گے سرکاری پلان کہ اوریجنل پدل ہستے، شمئے توکا بازیں وانندہ کہ دا موجود آ چیزا زانا کہ اصل پروجیکٹ کہ ہستے آ توکا اے گوادر ءِ کہ شہر ہستے، اے یک برے ایشاں کتا درا بلڈوزر وتی ترقی توکا سنگاپور کہ دا بنائینتگے۔ شمئے درستانی آبادی چہ شہرا ڈن ایں۔ اوشی وتی ذہنا بدارے کہ دیمترا ایشانی پلان ایں، مستریں پلان ایشانی ہمشیں کہ شما کہ ادا نشتگے، شمارا چہ شہرا ڈن کشی، وتی لانچاں جون کنے، شما مرضی ایں کہ ڈن درات کنے، کنے ٹیرے فٹ کنے دیگہ ہبرے۔ بلے ایشانی اصل پلان بدماشانی ہمشی کہ شمارا شہرا ڈن بکشاں، ایشی ہبرے بکنن بلڈوزر، ادا وتی بلڈنگ ہم کناں، و دنیا تجارت کہ ہستے ہما مرکز، ہما بندرگاہ کہ ہستے، تجارتی روٹ کہ سمندری ہستے، آ چہ شمئے کشا گوزگا ایں۔ پدا ایشی شما چہ دورا بس پیش بکنے کہ گوادر ءَ ہست و چہ کاری بوگا ایں۔ بلے اصل پروگرام ایشانی ہمشی، بار بار مئے گپا پمے واسطہ جناں کہ شمئے ذہنا بنندی اے چیز کہ ایشانی پروگرام اصل ہمشی کہ شمارا اشتا کشگی ایں۔ شمئے بازیں اے میگا پروجیکٹ کہ واجہ نام گے، شمئے توکا بلکہ بازیں صحیح نہیں کہ شمئے ناما بجلی ہم پلانٹ یار۔ شمئے توکا بازیں بلکہ اے چیزاں نزان، شمئے ناما یک بجلی پلانٹ یات، ایشی ساہیوالا جات، شمئے پلانٹا، شمئے توکا بازیں بلکہ حالا ہم صحیح نہیں کہ شمئے بجلی پلانٹ ساہیوالا جنگ بو۔ شمئے سی پیک روٹ کہ ہستے، لاہور و اسلام آباد و پنجاب ایشی توکا مان ہم نہ۔ بلے سی پیک روڈ ڈی I Khan ءَ تا اسلام آباد ءَ روگا ایں، ڈبل روڈ، ٹو وے روڈ، و شمئے سی پیک ءَ ماشاءاللہ مردم پورا لڈان ایں۔ او مطلب، اے سی پیک و آ سی پیک زمین و آسمان فرق، من تجزیہ ایشی موازنہ کت ہم نہ کناں۔ و دگہ شمئے یونیورسٹی ہے کہ برتے لاہور ءَ، آئی نام گوادر یونیورسٹی لاہور ہے، گوادر یونیورسٹی لاہور، لاہور ءَ برتگے شمئے یونیورسٹی ہے۔ و شمارا ندیاں ادارہ گونڈو کہ آں گرو وانگا، آہاں ہر روچ جنن کہ جی برے وانگا وتی ملکا کہ شما اودا مارا زا و بددعا کنے، لہذا وانگا وتی ابرے۔ شمئے یونیورسٹی ہم بڈا کناں براں۔ شما پہ بجلی ءَ محتاج ئے، شمئے بجلی پلانٹ ءَ نزورا ساہیوالا براں، شما ہچیا صحیح نہ ئے۔ پرچا کہ شمارا ہمے وڑ کنگ بوتا۔ گپاں کوشش کناں دیما مبراں۔ وتی کوشش دیما گوں درہیں بلوچ قوم ءَ یک ریکویسٹ ہستیں کہ اے آزمائش کہ انوں شمئے سرا اتکا، اے شمئے سرا یک امتحانے و بلوچ قوم ءِ واسطہ یک آزمائشے کہ گوادر ءِ مردمان دیمترا چونیا بلوچ مہلوک بحال کت کن۔ پرچا سرکار ہچ نہ کن کہ سرکار ءَ شما دی ادا مردم ڈسٹرب کتگاں، حبا مئے سنگتانی کیمپ دزتگ و برتگاں۔ آ وت ہم ہچی نہ کن تو شمئے واسطہ ہم نیلی کہ شمئے مدد تا یکے بکن کہ شمارے کہ پہ زور آپا کو، آئی کچے ہم چہ کہ شما چہ درائے برے۔ بلے شما و چونایا دریائی مہلوک ئے، شمارا آپا و چونایا زندگی شمئے آپ توکا ایں۔ انوں اے چیزا نزان کہ قوم آپا عادت ایں یا پہ سیلابے نہ سمجھی، وتی باتی سمجھی کہ مئے لوگیں ہر وقت آپا ایں، من چونایا آپا آیاں۔ بلے بلوچ قوم واسطہ اے آزمائش ایرے کہ آ شمارا چونیا بحال بکن، انوں بلوچ قوم سرا ایں۔ درہیں بلوچانی گوما یکے ریکویسٹ ہستے کہ شمئے بحالی واسطہ آ کوشش بکنن کہ واپس جلد از جلد شمارا چونیا۔ مرچی ترقی دور، سوشل میڈیا دور، من شمارا چیلنج دیاں کہ مرچی اگر سوشل میڈیا ءِ زمانگ مہ بوتیں، اے آپ کہ اتک شمارا یا بریشن بہانہ بہانہ شہران کشے، پدا پوج راہ دا شمئے علاقہ ءَ درا گپتگ، دوبارہ شمارا اے نیمگا آئیگا نیست۔ بلے شکر ہے کہ مرچی سوشل میڈیا ءِ زمانگ ہے، و ایش مئے جاگہاں چو آسانی انشاءاللہ گپت نہ کنے کہ بلوچ گوں شما گونا۔ باقی ریکویسٹ یکینے کہ بلوچ درا اے چیز سرا بجیڑاں، بسوچاں کہ واپس شمارا چونیا بحال کت کناں، شمئے بحالی چونیا ممکن ہے۔ اے چیز واسطہ بسوچاں و دیمترا فکر بکناں کہ چونیا واپس شما لوگان توکا آباد ببے، لوگی نقصی بوتا، چون پدا دوبارہ شما آباد کنگ ببے، شما لوگ چون شر کنگ بباں۔ اے بلوچ قوم ذمہ ایں کہ سرکار آ، اے پنجاب ءَ چی من گنداں، آ پر شما نہ کنتی، آ ہچ وڑا پر شما نہ کنتی، و آئی ءَ چمدار ہم مبے کہ شمارا دگرے ہم مدد ءَ نیلی۔ و دعائیں ربا چہ یکے کہ دژمنی کہ سرا داتا، اشی چہ سرا بگیجی۔ و مارا چونکہ آئی آزمائشیں، برے مارا آ دستا کن، برے ای دستا کن، سیمی دست شمے جند ببی، چہ ربا دعائیں۔ السلام علیکم۔